این ورزشگاه دهه‌ای مچتون جماعت دهاتی بهاری شهر وحدت است. برنامه فوتبال تاجیک وقتی که با اینجا با بازی فینالی یک مسابقه دعوت شدیم، هیچ فکر نمی‌کردیم که دستان در کرون در چنین سطح یک بازی فینالی را تشکیل کنند. اما از صحبت با مسئولین برگزاری مسابقه دریافتیم که اینک حدود یک ماه است که در این سطح و صفت و در این میدان این بازی‌ها برگزار می‌شوند. هدف برگزاری مسابقه به خاطر گرامی داشتی دو نوبغه فوتبال تاجیک محسن محمدی و شریف نظر. هدف اساسی روی همین مربیان شایسته جمهوری تاجیکستان را شاد کردند. این زمان در این ورزشگاهی که باید فینال برگزار گردد مخلصان زیاد تا شروع بازی جمع آمدن و اطمینان داریم که البته از این دیده بیشتر مخلصان جمع می شوند، زیرا در شهر وحدت خیلی فوتبال رو دوست می دارند و ما هم می کوشیم که این فینال را با همون جذابیتی که هست برای شما نمایش بدهیم. هنوز یک ساعت قبل از شروع بازی مخلصان دو دسته که در عموم بیشتر از 3000 نفر را تشکیل می‌کردند با هیاهوی و صدای کرنه و سرنای به قول گوشی فلک را کر می‌کردند. تنها دیدن همین منظره کافی بود که بدانی که در وحدت چی حد فوتبال را دوست می‌دارند. اولا ما منتداری خود را به جناب عالی رئیس محترم امام علی رحمان می‌نماییم که در کجای در کدام مشورت‌هایی که نباشد طرف جوانان طرف ورزشی را فقط دستگیری میکند. منتداری خود را میکنیم که اینقدر تشکیلی ها را برای جوانان برای بهبودی جمهوری کرده ایستادند. از این فینال چرا انتظار هستید؟ از این فینال فقط همون انتظاریم که هر دو دسته کدام باشه نباشد فقط ترتیب انسان بازی خوبی خود را نشان دهد که همین خلق آمدگی از همین خرسندی ندانه چه خیلی تماشا کنیم. تاجیکستان و پیش. یک هدف برگزاری دیگر این مسابقه البته دریافت بازیگران جوان و استفاده آنها در فوتبال کسبی خواهد بود، زیرا چگونه می‌دانیم متاسفانه برای مخلصانش دسته وحدت امسال لیگ یکم را هم ترک کرده شرکتش در لیگ دوم نیز زیر سوال است. باعث افتخار است که در طول یک ماه با در دهه مچتون جماعت بهار بازی های دهه به دهه بین دسته ها رفته ایستاده است. امروز فینال است. بازی دو تیمی که در فینال برآمدگی امروز بازی میکنند. در تمام دهه های شهر وحدت بازی های دهه به دهه رفته ایستاده است. ما خیلی فخر میکنیم که در آینده از اینجا بازیگرای بهترین جوان برآمده در تیم‌های لیگ عالی یا که در دسته‌های دیگر تیم‌های بیرون از تاجیکستان یا که در دسته ملی منتخب تاجیکستان برآمد میکنند. آیا ممکن است که من از همین گونه مسابقه ها شما فوتبال بازانی را دریافت کنید که در تهیه یک دسته که وحدت معرفی میکند همین استفاده کنید؟ مقصد ما برای این بازی هایی که دهه به دهه گذشته ایستاده است، مقصد ما همین است که بازیگرای جوان ما میبینیم در این بازی بازی دارند. میشه که از بین اینها بازیگرای جوان دعوت کرده و یک تیمی خوب در شهر وحدت تأسیس کنیم. طول یک ماه می شود که مسابقه دوام دارد. در این مسابقه 32 دسته از شهر دوشنبه، ناحیه شماسور، از ناحیه رودکی، از شهر جماعت و شهرک‌های وحدت اشتراک نمودند. در این مسابقه 8 گروه در جدول بازی کردند. از هر یک گروه به قسم یک فینالی برآمدند
имрӯз рӯзи финалӣ мебошад. Ду дастаи пурқувват, яке дастаи Чуқайша, дуюм дастаи Гулистони ҷамоати деҳоти Гулистони Телмон ба финал рохат гирифтанд. Ин футбол давоми футболи деҳа ба деҳа мебошад. дар ин футбол таваҷҷӯҳ бениҳоят бисёр мебошад. бо дастгирии раиси Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ таҳти ғамхӯрии он кас ин футбол давом дорад. дар деҳот рушди футбол бениҳоят пеш рафта истодааст. натиҷаи ин футбол нишон медиҳад, ки чеҳраҳои нав пайдо мешаванд. дастаҳо бошанд ба гуфти мураббиён ва бозингарон як марҳилаи мушкилро пушти сар карда то финал расиданд. дӯстон азиз, як суҳбате дорем бо муҳаммадҷон лутфуллозода, сармураббии дастаи ҷамоати Гулистон. хуб, муҳаммадҷон, то финал расидан мушкил буд? То финал баромадан бале хеле мушкилиҳоро пеши сар кардем. умедворем ки имрӯз ҷомро гирифта ба ҷамоати Гулистон барем. хуб, кадом дастаҳо аз ҳама дастаҳои мушкил буданд дар садди роҳи шумо то финал расидан? дастаи собиқадорон, дастаи нағз бозӣ кардан ҳамроҳи мо. баъд дар нимниҳоӣ дастаи Гирдоб бениҳоят командаи хуб буд. бачаҳои мо камтар кӯшиши зиёдтар кардан, аз ин сабаб бозиро гирифтем. тайёриё ба финал чӣ хел? хеле хуб буд ва бозӣ нишон дода ба финал баромадем. хуб, акнун дар ин бозӣ чӣ хоҳад буд? дар ин бозӣ ғалаба. аммо расидан то ин финал мушкил буд? беҳад мушкилоти зиёд доштем. баъд мушкилот нигоҳ накарда ба финал баромадем. хуб, дар бораи баргузории ҳамин мусобиқа чӣ гуфтан мумкин? беҳтарин мусобиқа ба сатҳи олӣ гузаронда шуд ва миннатдории худро баён мекунем ба ташкилкунандони ин мусобиқа. дар оғози бозӣ агар бигӯем ки як даста бартарӣ дошт, шояд иштибоҳ мекунем, зеро ҳуҷумҳоро аз ду ҷониб дидан мумкин буд. вале дар як ҳолати ҳуҷуми дастаи маркази шаҳри Ваҳдат ки бо исми Чуқайша дар ин мусобиқа ширкат кард, бозингарони дастаи ҷамоати Гулистон қоидашиканӣ карданд ва довар ба дарвозаи гулистониҳо ҷаримаи 11 метра таъин кард, ки онро Муҳаммад Абдурахмонзода ба гол табдил дод. ҳамин ҳисоб то охири қисми якуми бозӣ нигаҳ дошта шуд, то он ки марказиҳо дар наздикии ҷаримагоҳи худ ба як иштибоҳ роҳ доданд, ки бозингари дастаи ҷамоати Гулистон Юсуфҷон Азимзода имкон пайдо кард то ҳисоби бозиро мусовӣ кунад ва қисмати якуми дидор бо ҳамин ҳисоб ба анҷом расид.
خصوصیت بازی در قسم دوم انقریب که تغییر نیافت. همانا دسته‌ها برای زدن گل می‌کوشیدند، اگرچه ماندگی آنها از حساب گرمی هوا و عموماً یک روند طولانی مسابقه به نظر می‌رسید. در چنین حالت‌ها اصولاً یک اشتباه حریف را انتظار شدن ممکن یا آمده کار را. انا چنین حالت خوش با بازیگران دسته مرکز شهر وحدت انیقترش به محمد سعید امینوف دست داد و آنها در حساب به پیش برآمدند. حریف باشد تمام قدرت و توان خود را برای به مساوی کشیدن بازی صرف میکرد، اما مرکزی ها در خط دفاع خیلی با دقت بودند. با صدا دادن هشتک داور از انجام بازی در میدان به قبل جای سوزن پرتایی نبود. مخلصان دسته مرکز که به مراتب از مخلصان حریف زیاد بودند میدان را مالامال از حضور خود کردند. دسته دوست داشته ما که چوقایشا پیروز شد تبریک میکنیم و با تمام تشکیل کننده این شورابینی‌ها ما مینادری خود رو بیان میکنیم که چنین مسابقات تشکیل میکنن و ما جوانان آراسان اشتراک مینماییم. چوقایشا با پیش. بازی مشکل بود اصلا بازی خیلی فینال در دشوار است. ما هنر و مهارت خود رو نشان داده غلبه رو به دست بیاریم. چی شد که در آخر قسمت اول شما گل سر دادید؟ مانده شده چی؟ متاسفانه خیلی این بازی است، فوتبال است، برد و باخت دارد. ما هنر خود رو نشان دادیم، غالبیت رو به دست بیاریم. از حساب چی توانستید که در قسمت دوم با دروازه حریف گل زنید؟ از حساب تمام چی ما در دهه به دهه اشتراک می‌کنیم. همه وقت ما دسته چوقایشا پیش صف است. تجربه داشتین یعنی؟ بله، همه وقت جای اول رو اشغال می‌نمودیم. تشریف رهبریت مقامات اجرایی حکومت دولتی شهر وحدت و نمایندگان فدراسیون فوتبال تاجیکستان به فینال این بازی باشد گواه از آن بود که توجه به این گونه مسابقاتی که هزاران جوانان را به هم می‌آورد خیلی زیاد است. در مراسم به بهترین های مسابقه تحفه های خاطروی، مدال و جام مسابقه سپرده شد. به همین ترتیب دسته جوانان جماعت چویانگران و دسته گردابی جماعت دهاتی به نام بازاربای برونوف جای سیوم، دسته جماعت دهات گلستان مقامدار جای دوم و دسته مرکز شهر وحدت برنده جام مسابقه گشتند.